السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ نمیرانیں شوکت سپر ءِ سرا ایں۔ امیت کناں شما ویڈیو آخری ءَ تک مئے ہمراہ داری کنیں، یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا دلبڈی رسی، ما ہمے رنگا ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ یات رپتگینانی چون چہ دلا در بی، زندگی کجا باریں کسہے چہ آسر بی۔ مہروان چاروکاں، شوکت سپر یک جوانیں گشندہ یے بوتا و گشندہ یے چہ ابید یک جوانیں انسانے ہم بوتا۔ و مہروان چاروکاں، شوکت سپر ءَ وتی یک انٹرویو تہا چے گوشتگ و آئی لہتیں گوشتن، آئی استاد کئے، آ کجام جاگہ ءَ نشتہ و آئی ءَ چے چے گوشتگ۔ مہروان چاروکاں، بیائیں چاریں انٹرویو کلپ ءَ۔ انٹرویو کلپ ءَ چہ چارگ ءَ بعد اگہ شمارا دوست بوت، لائک، شیئر و سبسکرائب الم بکنیں و شوکت سپر ءِ واسطہ چیزے الفاظ الم کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ بیائیں چاریں انٹرویو کلپ ءَ۔ چہ پیش تو وتی پجار ءَ بکن۔ من نام شوکت سفر ایں، والد صاحب نام سفو ایں۔ ما پسنی ریک پشت ءَ نندوکیاں۔ آ کجام سبب ایں کہ تو گشندہی ءِ پڑا اتکگ ئے استاد؟ منی سبب ما چہ انڈیا ءَ اردو ءَ رفیع، مکیش، لتا ءَ چہ ما اشکتگاں، منی سبب بوتا۔ پدا جاڑوکا چہ مسلم بلوچ ءَ اور استاد نور محمد نور اللہ، استاد دینار دیا چہ ما متاثر بوتگوں۔ ما گشندہی پڑا کم و باز وتی محنت کتا، چار مردم منا تک پجا کاری۔ تئی بنیادی استاد کئے ایں؟ منی بنیادی استاد، استاد اعجاز ایں۔ پدا ما اشتگوں ایران ءَ چابہارا، استاد دینارزی کرا چیزے در برتا، پدا منی استاد بوتا، منی بنیادی استاد، استاد اعجاز ایں۔ تو چنچو نوار کتا و آخری نوار نام چی ایں؟ ما وتی زند ءَ 12 نوار کتا، منی آخری نوار نام ایں دنیا پیسہ ئیگیں۔ گشندہی ءَ ابید تو دگہ چے کار و روزگار کنے؟ ما بی اینڈ آر ڈپارٹ ءَ ملازم آں۔ وہدے شما یک نوارے کنے، کسے شمارا کمک و مدد کن؟ مارا ہچ کمک نہ بی۔ ما نوار کنے، مارا ہچ کمک نہ بی، ہچ۔ گشندہی ءِ پڑا گرانتریں کار چی ایں؟ گشندہی پڑا ما و ایکریں گشندہ نہ آں، بلے گشندہی پڑا طرز ءِ بنانگ بلاہیں، یک بلاہیں کارے۔ استاد، یک دگہ جستے، بلکیں امپورٹنٹ نہ ایں، بلے بازیں گشندہ نشہ کناں۔ زاناں پہ گشندہی ءِ واستہ نشہ المی؟ اناں، گشندہی توکا نشہ المی نہ ایں۔ گشندہی چیا کہ گشندہی فقیری یک لینے، موسیقی یک فقیری لینے گشندہی۔ بلے لیکن اے نشہ شر نہ ایں۔ باید ایں باز مردم نشہ نہ کنگا ایں و چیزے کنگا ایں۔ آئی وتی یک خیالے گشندہی ءِ، بلے لیکن نشہ مئے استاد گوشت نشہ شریں چیزے نہ گشندہی واسطہ، آواز سرا یا جند جسم سرا نشہ شریں چیزے۔